بسم اللہ الرحمن الرحیم۔ اپݨا وسیب چینل تے اڄ ہک نواں پروگرام گھن کنے عمران بلوچ تہاݙی خدمت وچ حاضر ہے، اور اڄ دے پروگرام وچ میرا ساتھ ݙیسن ہمیشہ دی طرح عامر یاسین بزدار، اور اڄ ساݙے مہمان خصوصی ہن جناب افتخار علی خان بزدار، ڈاکٹر جمعہ خان المعروف۔ اساں انہاں دے ٻہوں مشکور ہیں، انہاں ساکوں ٹائم ݙتے، ساݙے دوست ہن، بھائی ہن۔ ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ خیریت سے، ٹھیک ہو؟ مزاج ٹھیک ہے؟ الحمدللہ، شکر ہے۔ عامر بھائی، تساں ٹھیک ہو؟ خیر خیریت نال؟ صحیح، مہربانی، اللہ تہاکوں خوش رکھے۔ جمعہ خان، اڄ اساں ایویں تھوڑے جہیں تہاݙے کنے سوال کریسوں۔ باقی سارے بھائیاں کوں پتہ تاں ہے پیا کہ وستی بزدار دے جیڑھے مسائل ہن، او ݙسدے ہی پئن ہر کہیں کوں۔ اور اے ڳالھ ہی تہاکوں پتہ ہوسی کہ چاہے او جیڑھا دور حکومت ہووے، ساݙی وستی بزدار کوں پسماندہ ہی ہمیشہ رکھیا ویندے۔ اتنے حقوق جتنے ساݙا حق ہے نا، اتنے نہیں ملدے۔ تاں سب توں پہلا سوال تہاݙے کنے اے ہے کہ ساݙی جیڑھی وستی بزدار دے داخلی و خارجی راستے ہن، چاہے او سمندری محلے والے پاسوں ہوون یا ݙوجھا مدنی مسجد والے پاسوں، تاں انہیں دی حالت ݙوہیں پاسوں تساں ݙٹھی ہوسی کہ ٻہوں ہی ابتر ہے۔ انہیں دے بارے ایویں تھوڑا جیہاں ساکوں جیڑھا ہے نا ڈیٹیل ݙے ݙیو، کیا آکھݨ چاہندے ہو تساں؟ عمران بھائی، جہاں تک میں سمجھنا، ساݙے وستی بزدار دے ݙوہیں داخلی رستے واقعی فیزیبل کوئی نہیں رہ ڳئے۔ حالانکہ ایں ڳالھ دے باوجود کہ اساکوں باقاعدہ انہیں داخلی رستیں دی طرف کنے رنگ روڈ ݙتا ڳیا ہے، جیڑھا کہ مکمل طور تے ڈیمیج تھی ڳئے۔ اوندے وچ وجوہات میݙی جہاں تک سمجھ ہے، ساݙے سمندری والے راستے کوں تاں کجھ اوندے وچ اساں آپ وی لوک شامل حال ہیں۔ ݙوجھی ڳالھ ہے کہ انفراسٹرکچر بݨاوݨ والے خیر ہونے جیڑھے ویلے آندن، چاہے او پبلک ہیلتھ آندی ہے یا ظاہر انجینئرنگ ڈپارٹمنٹ، ہر ہک ڈپارٹمنٹ دا اپݨا نال ہوندے، او ہمیشہ اوکوں ڈیزائن کریندے، اوندے بعد اوکوں اپروو کر کے کم شروع کریندے۔ میں جہاں تک ݙیہداں تاں میں سمجھداں کہ اوکوں بغیر انجینئر کنسلٹنسی دے بݨایا ویندے ہمیشہ۔ تساں ݙیکھو چا سابقہ ادوار دے وچ سمندری آلی ڳلی دے فلو کوں کڈھݨ واسطے، پاݨی دے فلو کوں کڈھݨ واسطے جیڑھے طریقے نال اوندیاں نالیاں بݨایاں ڳئن، کوئی اوندے وچ اوکوں باقاعدہ کہیں سول انجینئر کولوں ڈیزائن نہیں کرایا ڳیا، اوکوں کوئی خاص لیول یا انجینئرنگ لیول they اتے یعنی کہ نہیں بݨایا ڳیا، جیندی وجہ کنوں فیزیبل نہیں تھی سڳی اور او منصوبہ اور پیسہ ضائع تھی ڳئے۔ ݙوجھا ہک مسئلہ بݨے ساݙے رستے کوں مکمل ڈیمیج کرݨ واسطے، جیڑھے ویلے گیس دے ڈگنگ والے یا کھٹائی والے ہن، انہیں کیا کیتے، اتھاں ایکسکیویٹر مشین لا ݙتی ہے۔ چونکہ اساں لوک ایں ڳالھ کنے ناواقف ہاسے کہ انہیں او کھٹائی مینول کراوݨی ہے، ہتھ نال کراوݨی ہے، نہ کہ ایکسکیویٹر نال کراوݨی ہے۔ فوری طور تے اے ہوندے کہ جیڑھے وی کم پروجیکٹس ایں ٹائپ دے محکمے دے آندن، جیویں ایس این جی پی ایل، سوئی نادرن گیس پائپ لائن والے ہن، تاں او تمام ڈیمیجز، چاہے او سڑک دے ہوون، اوندے وچ پائپ لائنز دے تھیون یا اوندے، او انہیں کوں ریپیئر کر ݙیوݨ دے پابند ہوندن۔ جبکہ اتھاں اساں لوکیں کوں انفارمیشن وی اے کائنا ہن کہ بھئی اساں او کلیم کروں ہا کہ ساݙے روڈ کوں دوبارہ انہیں ایکسکیویٹر نال جتنا اوکوں ڈیمیج کیتے او اتنا اوکوں ولا ریپیئر کرن۔ ݙوجھا وجوہات سر، جیڑھی میں سمجھدا اتھوں ایں داخلی راستے دے خرابی دی، تھوڑا جیہاں اساݙے اپݨے وی اوندے وچ شامل حال ہے کہ بھئی کوئی آندے فیزیبلٹی انفراسٹرکچر ڈیزائن کرݨ، اوکوں سروے کرݨ، تو اوندے وچ اساں سمجھ ہوندے نہ ہوندے اساں غلط مداخلت کریندے جیڑھی کہ بے جا ہوندی ہے اور وجہ بݨدی ہے اوندے صحیح نہ رہوݨ دی۔ لیکن اے لامحالہ ڳالھ ہے کہ ݙوہیں داخلی راستے خراب ہن۔ باقی جہاں تک کہ لمے راستے دی ڳالھ داخلی دی، اتھاں وی کارپیٹ سڑک ہئی رنگ روڈ دے حوالے نال، کارپیٹ یا ان کارپیٹ ٹی ایس ٹی ہئی، بہرحال ہک راستہ اچھا بݨایا ڳیا ہے۔ لیکن اوندے اتے سابقہ دور دے وچ جیڑھے ویلے یونین فنڈ دے حوالے نال نالی بݨائی ڳئی تاں ول اوہو کم کیتا ڳیا کہ سول انجینئرنگ کوں انوالو وی نہیں کیتا ڳیا۔ اوندی جیڑھی نالی ڈیزائن کیتی ڳئی او روڈ کنے 1 فٹ اچی، جیڑھی بالکل سمجھ وچ نہ آوݨ والی ہے۔ حالانکہ روڈ سطح کنے نالی جھکی ہونی کہ روڈ دا وی پاݨی وہہ کے او نالی دے وچ ونڄے اور اوندے کراس وی بݨ سڳے نا اور او نالی فیزیبل تھیوے، جبکہ او ہر کہیں دے سامݨے عیاں ہے کہ اوکوں بغیر ڈیزائن کیتے جیڑھے ویلے بݨایا ویسی لامحالہ او پروجیکٹ the نتیجہ تہاݙے سامݨے کہ او ہک 6 مہینے وی نہیں چلی، صفر کیا نیگیٹو سمجھو، او روڈ کوں باقی ڈیمیج کر ݙتے۔ لوک جیڑھا کچے نالیاں بݨا کے روڈ دی سائیڈ نال پاݨی کوں فلو کرویندے پئن وی، او پاݨی دی سطح چونکہ اچی تھی ڳئی ہے، لہذا او پاݨی سڑک دے اتے آ ڳئے اور رستہ اڄ تک اوں حالت وچ ویندا پئے۔ تاں ہݨ وی ارباب اختیار کنے ریکویسٹ کیتی ویندی ہے کہ انہیں ݙوہیں داخلی رستیں کوں پراپر طریقے نال ڈیزائن کرا کے ٹھیک کرایا ونڄے تاکہ شہر دے داخلی رستے ٹھیک تھی ونڄن۔ چونکہ کجھ پروجیکٹس موجودہ ٹائم which آئے پئن، چلدے پئن، تاں اوندے وچ انہیں ݙو رستیں کوں کم از کم منڈھوں وی ٹھیک کیتا ونڄے، چونکہ شہر دے داخلی رستے۔ جمعہ خان، اے تساں بالکل اچھی ڳالھ کیتی ہے، ساݙے کیتے ضروری وی ہے، کیونکہ وستی دے اندر تساں ݙیہدے پئے ہو، ٹف ٹائل دا کم تھیندا پئے اور ساݙے داخلی و خارجی راستے بالکل کائنی۔ اوں توں بعد سر وستی بزدار کوں نلکے ݙتے ڳئے، جیڑھے پاݨی دے مسئلے کوں حل کرن۔ او ٻہوں مختلف جہیں دے اتے لے ڳئے کجھ نلکے، تاں او ضروری وی ہن، لیکن اوندے نال جیڑھی ساݙی واٹر سپلائی دیاں لائناں ہن، او کافی پراݨیاں ہن۔ اور انہیں کنے جیڑھا پاݨی آندا پئے، تہاݙے گھر وی آندا ہوسی، تساں وی استعمال کریندے ہو، اور وستی دا ہر بندہ اوں پاݨی کنے واقف ہے۔ کیا نلکے دی جاہ تے او ضروری نہیں کہ انہاں کوں تبدیل کیتا ونڄے ہا؟ عامر بھائی، جہاں تک میں سمجھداں، نلکیں the project, او تھوڑا جیہا آئسولیٹ کر کے اساں ݙیکھسوں، علیحدہ کر کے ݙیکھسوں کہ نلکیں the project علیحدہ ڳالھ ہے۔ جہاں تک ہے واٹر سپلائی اور اوندی لائنز دا مسئلہ، ہک علیحدہ ایشو ہے۔ از حد ضروری ہے کہ ایندا او لائنز جیڑھیاں بالکل ڈیپ لڳیاں ڳئن، ٻہوں پراݨیاں ہن۔ ہݨ اے صورت حال اے ہوندی ہے کہ اگر کتھائیں کوئی فالٹ آ ڳئے، کوئی لائن بلاک تھی ڳئی ہے، کوئی خراب تھی ڳئی، لیک تھی ڳئی ہے، تاں او ڳلیاں جتھاں لائناں اتنا ڈیپ لڳیاں ڳئن، چونکہ بھران دا عمل اتھاں مسلسل ہے، ساݙی وستی بزدار ہر جاہ تے ہوندے، اتھاں وی ہے پیا۔ جیڑھے ویلے نویاں تعمیرات، ڳلیاں وغیرہ، او گھر اچے تھیندن تاں او لامحالہ لائناں ڈیپ تھی ڳئن۔ تاں انہیں دی ریپیئرنگ وی مسئلہ بݨ ویندی ہے۔ او کھٹائی ممکن نہیں راہندی، اتنی جھکی ہے، کتھائیں 8 فٹ وی ہے، کتھائیں 10 فٹ وی ہے۔ اوندے نال نال ہے کہ او لائناں اتنا پراݨیاں تھی ڳئن کہ انہاں دی شاید پاݨی وی کنٹامینیٹڈ ہی چلدے پئن۔ تاں میں سمجھداں کہ کوشش کیتی ونڄے، ارباب اختیار کنے ساݙی ریکویسٹ وی ہے کہ او ایریے جنہاں دے لائناں ٻہوں ڈیپ تھی ڳئن، کجھ ایریے ہن جنہاں دے لائناں حالی ڈیپ نہیں تھیاں، اپ لیول تے پئن تھیاں، او قابل تصحیح وی ہن، مرمتی تھی سڳدی انہاں دی۔ تاں انہاں دی نویں لائناں دی کوئی اپروول کرائی ونڄے، کجھ لائناں نویاں کیتیاں ونڄن تاکہ انہاں دا او مسئلہ حل تھی ونڄے۔ کیونکہ ݙیکھو، اگر ڈیمیج نہیں وی تھئے، کہیں نواں کنیکشن لاوݨے، تاں انہیں کوئی از حد مسئلہ ہوندے کہ او 10 فٹ کیویں تلے ونڄن، ونڄ کے کنیکشن لاون۔ کوئی ٹوٹی لیکیج تھی ڳئی، کوئی لائن لیکیج تھئے، تاں او لائناں ہݨ ناممکن تھی ڳئے انہاں کوں ریپیئر کرݨا۔ اور اے مسائل کئی دفعہ تساں وی ݙیہدے ہوسو، اساں وی ݙیہدے ہیں کہ بھئی او اتنا جھکے ڳئے پئے رہندن کہ انہاں کنے ریپیئرنگ وی بیچارے کنے نہیں تھی سڳدی۔ جہاں تک کہ نلکے دا منصوبہ، میرے خیال تے ہک علیحدہ پروجیکٹ ہے۔ بظاہر تاں شاید میں وی اوکوں اگر سطحی ایں تے ݙیہدا کہ یار نلکے دی کیا ضرورت ہے۔ لیکن منصوبہ تھی کہ میں ول وی اوندا ہک ایج سمجھینداں کہ کہیں محلے، کہیں ڳلی دی اگر ایمرجنسی دے شکل وچ کمیں آوݨ کہ بھئی، ٹرانسفارمر سڑ ڳئے، ہفتہ ہفتہ، 15 15 ݙینہہ نہیں آندا، یا واٹر سپلائی فیلیئر تھی ڳئے، ناکام تھی ڳئے کوئی واٹر سپلائی اوں ایریا دی، تاں اوندے وچ کم از کم اے ایمرجنسی کمیں آ سڳدن کہ ہک نلکے کوں کم از کم 10، 15، 20 گھر یا محلہ یوٹیلائز کریں یا اپݨی پاݨی دی ضرورت ہک خاص ٹائم واسطے پوری کر سڳدے۔ صحیح۔ او مختلف جہیں تے جیویں جیویں سکیٹر کیتے ڳئن، تاں او ایویں بے فائدہ نہیں لڳے، چونکہ پروجیکٹ علیحدہ ہے، اوکوں کنورٹ کہیں پروجیکٹ کوں ٻئے پروجیکٹ وچ نہیں سے کر سڳدے۔ صحیح۔ چونکہ نلکے دا ہی پروجیکٹ ہے، لہٰذا اوندے وچ او جتنا وی شیئر مل ڳیا، جتھاں جتھاں لڳ ڳئے۔ جی۔ تاں ابتدائی طور تے میں وی سمجھدا ہم کہ یار نلکے دی کیا ضرورت ہے، لیکن نہیں یار، جیڑھے ویلے اوکوں اساں ڈیپلی ݙیہدے ہیں کہ یار، سپوز کہ جیڑھے جیڑھے محلے لڳے ڳئے، تساں وی اوکوں ویژولائز کرو چا، جی۔ تھوڑا جیہا ڈیپلی کہ یار، فرض کرو کہ اڄ ایمرجنسی تھی ڳئی، اوں ایریا دی واٹر سپلائی ڈراپ تھی ڳئی، جی۔ بجلی دی وجہ کنے، بور ڈراپ تھی ونڄݨ دی وجہ کنے، تاں پاݨی دی ضرورت کتھوں پوری کریسوں؟ لامحالہ او 10 نلکے تہاݙی ٻہوں ساری پاݨی دی بنیادی ضرورت کوں ٻہوں سارے ٹائم واسطے پورا کریسن۔ صحیح۔ باقی لائنیں کوں از حد ضروری ہے، از حد ضروری ہے کہ او لائناں جیڑھاں ٻہوں ڈیپ لیول تے لڳیاں ڳئن، انہیں کوں نویں اپروول کرائی ونڄے، او نویاں لائناں ݙتیاں ونڄن۔ جی۔ ݙوجھی ڳالھ ہے کہ او آبادیاں جیڑھاں میں سمندری دے محلے دا بالخصوص سمجھداں، پواہ تے ٻہوں ساریاں ڳلیاں ہن جنہاں دے لائناں کجھ نویاں وچھیاں پئن، لیکن ہک ٻئے نال انٹر کنیکٹ کائنی۔ انہیں کوں کنیکشن ݙیوݨ ضروری ہے۔ جی۔ پاݨی دی ڈسٹریبیوشن ذرا بہتر طریقے نال، ٹیوبلنگ دی جیڑھی ہے، او ذرا اوکوں تھوڑا جیہا امپروو کیتا ونڄے، جی۔ تاکہ لوکیں دا پاݨی دا، چونکہ بنیادی مسئلہ ہے، جی۔ اے حل تھی۔ صحیح۔ سر، جیڑھا اے واٹر سپلائی لائن دا آہدے پئے ہو، اے اگر ایں ٹف ٹائل والے نویں پروجیکٹ کنے پہلے تھی ونڄے ہا تاں بہتر نہ ہا، کیونکہ ولا اے ساݙا پروجیکٹ جیڑھا چل ڳئے، اے تاں ولا جیڑھا نا ٹف ٹائل ساکوں پٹ کنے ہی لائناں کوں لاوݨا پوسی، او تاں ڈیمیج تھی ویسن۔ جی بالکل، تہاݙی ڳالھ بجا ہے عمران بھائی۔ سدھی سادی جئی ڳالھ ہے کہ جیڑھے ویلے اگر کوئی لائن نویں تھیندی ہے تاں لامحالہ ٹف ٹائل کوں پٹ کے ہی لاوݨی ہے۔ لیکن تساں اے ݙیکھو کہ تہاݙا ہک منصوبہ ٻیا وی ہے جیڑھا انڈر گراؤنڈ پئے تھیا، جیکوں تساں اڄݨ تک آن ایئر نہیں کر سڳے۔ او ساݙا گیس منصوبہ ہے، جیڑھا ہک لمبے عرصے کنے کھٹائی دے وچ ویندا پئے۔ ٹف ٹائل پروجیکٹ جیڑھے ٹائم تے اپروو تھی ڳئے، کوئی ڈیلے ٹائم which اساں نہیں سے ایکسپیکٹ کر سڳدے کہ روز اساں کوں کوئی منصوبہ ݙتا ویسی۔ تاں اوندا سولوشن ایہو ہوندے کہ ݙیکھو سئیں عمران خان، تساں روزمرہ اچ نویاں ٹوٹیاں وی لاوݨیاں، چاہے تہاݙی لائن لڳ وی ونڄے۔ تاں او تہاݙے ساݙے فرائض اچ ہوندے کہ یار میں اپݨی ڳلی دے وچ ٹوٹی لوائی ہے یا میݙی لائن نویں تھئی ہے، تاں او میٹیریل تہاکوں مل ڳیا، او لڳ ڳیا ہک دفعہ، اوکوں ضائع نہ کیتا ونڄے، چاہے او سولنگ ہووے، ٹف ٹائل ہووے، اوکوں اوں سمیٹری اچ ولا لواوݨ واسطے تھوڑا جیہاں ساکوں اپݨے طور وی کرݨا پوسی کہ لائن پٹی ہے، لائن واسطے ڳلی پٹی ڳئی ہے، یا ٹوٹی واسطے ڳلی پٹی ڳئی ہے، یا گیس the connection کرݨ واسطے ڳلی پٹی ڳئی ہے، تاں اساں اوکوں ولا اونویں ہی سمیٹرائز کر کے لوا سٹوں۔ او زیادہ کوں زیادہ اے تھیسی کہ ہک محلے دی ڳلی جتھاں پٹی پئی ہے، تاں ہک مستری کوں بے شک محلہ شیئر کر گھنے، یار اڄ اے کم تھیندا پئے تاں ایندے واسطے شیئر کر کے اساں ایکوں ولا ریپیئر کرا چھوڑوں، تاں اوندے وچ ایندے کوئی ضائع تھیوݨ دا احتمال کائنی۔ اگر اساں اوکوں بیڈلی آپ بیہیو کریسوں کہ بس ٹھیک ہے سئیں، ٹف ٹائل پٹی ڳئی، ولا اے لڳ ویسی، تاں پچھے ایں شکل وچ ممکن وی کائنی ہوندا، اتنے بجٹس وی کائنی ہوندے کہ اوکوں او کیتا ونڄے، مینٹین کیتا ونڄے۔ جمعہ خان، جیویں تساں گیس دی ڳالھ کریندے پئے ہو، گیس ساݙے کنے منظور تھئی پیپلز پارٹی دے دور دے وچ۔ اوں توں بعد نون لیگ the government we آئی، ہݨ پاکستان تحریک انصاف the government ہے۔ تے اے پروجیکٹ ہݨ تک کمپلیٹ کیوں نہیں تھیا؟ ایکوں ہر دور دے وچ نظر انداز کر ݙتا ڳیا، جبکہ ڈیمانڈ نوٹس وی پوری وستی دے تقریباً جمع ہے۔ جی سر۔ ہاں، عامر خان، بالکل ایویں ہی ہے کہ ڈیمانڈ نوٹس وی جمع ہن۔ جی۔ ایں پروجیکٹ دے افتتاح واسطے تہاکوں یاد ہوسی کہ باقاعدہ ہک پروگرام کرایا ڳیا ہے، جی۔ جیندے وچ میرے قابل احترام ایم این اے کھوسہ صاحب تشریف گھن آئے، جی۔ امجد فاروق کھوسہ صاحب، اور انہیں باقاعدہ ہک افتتاحی تقریب کیتی۔ انہیں وی میں سمجھدا اپݨے پروگرام دے وچ جہاں تک میری یادداشت ہے، جی۔ ایں ڳالھ دا اعتراف کیتا کہ سئیں اے پروجیکٹ خواجہ شیراز صاحب ہوݨی دا اپروو کرایا ہویا ہے، حالانکہ خواجہ شیراز صاحب ہوݨی پیپلز پارٹی the government which شاید نہ ہن، لیکن ہک کو وینچر گورنمنٹ ہئی۔ ویسے مجموعی طور تے پیپلز پارٹی دا ہمیشہ رویہ کئی پروجیکٹس دے حوالے نال اے رہ ڳئے کہ او بلا تفریق کوئی منصوبے جیڑھے وی ہوندن، او چاہے ایم این ایز انہیں دے ہن یا کہیں گورنمنٹ دے انہیں دے کٹھے کو وینچر وچ کھڑن تاں انہیں کوں ݙیندن۔ صحیح۔ اور او خواجہ صاحب ہوݨی میگا پروجیکٹ میݙی معلومات دی حد تک ٹوب، مکول کلاں اور وستی بزدار واسطے تجویز ݙتی ہے، جی۔ جیڑھا کہ الحمدللہ اپروو تھی ڳیا ہے۔ اور اوندے بعد او کم مین لائنیں دا شروع وی تھیا اور کمپلیٹ تھیا انہاں دے ٹائم which. جی۔ لیکن ساݙی شومی قسمت کہ اے سیاسی نظام ساکوں ایجھا ملے کہ کئی پروجیکٹ کوں چلدے ہوئے اگر گورنمنٹ چینج تھی ویندی ہے، کوئی ٻی جماعت the government آ ویندی ہے، تو اوکوں اتنا ڈیلے کر ݙیندن کہ اساکوں ایویں سمجھو ڈیپریو کر ݙتا ویندے، محروم کر ݙتا ویندے ساݙے حقوق کنے۔ صحیح۔ کہ اوکوں اتنا ڈیلے ٹائم ݙے ݙتا ویندے کہ سالا سال گزر ویندے، جیویں کہ ساݙے گیس منصوبے دا ہے۔ 5 سال او گزرے، جی۔ یا 4 سال او گزرے، یا 3 سال گزرے، ول 5 سال ٻی گورنمنٹ آئی، او پئے تھیا کٹائی دے وچ۔ ول ساݙے تھوڑا جیہاں اوندی ڈیولپمنٹ تھیوݨ لڳی کہ بھئی او ڈسٹریبیوشن لائناں وچھیاں شہر دے اندر۔ جی۔ سٹیپ وائز اوکوں کیتا ڳیا، چلو بھئی ڈسٹریبیوشن لائناں وی وچھ ڳیاں۔ اوندے بعد اساں ڈیمانڈ نوٹسز جمع کرا ݙتے۔ اساݙے ڈیمانڈ نوٹسز دا میں سمجھداں کہ 600 ڈیمانڈ نوٹس وی ہووے تاں کم از کم 35، 40 یا 50 لکھ روپیہ ایس این جی پی ایل دے اکاؤنٹ وچ لڳا ڳئے۔ جی۔ ساکوں اوندا لامحالہ کوئی آؤٹ پٹ نہیں ہے کہ اساں گیس ٻال سڳوں ہاں، اساں ایں سہولت کنے کوئی فائدہ چا سڳوں ہاں۔ اوکوں مسلسل ڈیلیڈ ہی رکھیا ڳئے۔ تاں اے محکمے دی صورتحال آکھوں یا اوندے اتے گورنمنٹیں the focus نہ ہووݨ آکھوں کہ بھئی ہک منصوبہ جیڑھا سابقہ ادوار دے وچ تھی چکے، اوندی ڈسٹریبیوشن ورک کمپلیٹ تھی چکے، اوندا ٹیسٹ کمپلیٹ تھی ڳئن، سب شے تھی ڳئی۔ ڈیمانڈ نوٹس جمع کر گھنݨ دا مطلب اے ہوندے کہ اساں ہک کنیکشن مل گھن گھدے اور اوندے کنیکشن دے باوجود ساکوں کنیکشن نہیں ݙتا ویندا، تاں سراسر عوام نال زیادتی ہے۔ جی۔ تاں اساں موجودہ ٹائم دے وچ ارباب اختیار کولوں ول وی ریکویسٹ کریندے کہ سئیں فوری طور تے ایں منصوبے کوں چلایا ونڄے، ساݙا بنیادی حق ہے، مکمل اپرووڈ ہے، ٹوٹل کم کمپلیٹ ہے، ڈسٹریبیوشن لائنز، مین لائن اور ایون ٹیسٹ جیڑھے ایندے تھیندن، ایندے چالو کرݨ واسطے، او وی مکمل ہن۔ تے ایکوں سیاسی ایشو ایں شکل وچ نہ بݨایا ونڄے کہ لوک اپݨے حقوق کنے مسلسل محروم رہ ونڄن۔ مرکز دا محکمہ ہے، اگر او بنیادی طور تے مرکز دا رائٹ بݨدے، تاں اوکوں فوری طور تے افتتاح تاں ہک تھی چکے، اگر ول وی کوئی افتتاحی شکل رہندی ہے اوندی، تاں اوکوں او کر کے فوری طور تے لوکاں کوں کنکشن ݙتے ونڄن اور گیس منصوبے کوں چالو کیتا ونڄے۔ ڈاکٹر صاحب، وستی بزدار دی تقریباً 5000 دے لگ بھگ آبادی ہوسی۔ تقریباً، یعنی کہ کنفرم تاں کونی فگر، تقریباً۔ تے ساݙے کولوں واٹر سپلائی صرف ݙو بور ہن۔ تاں کیا کوئی نویں بور منظور تھئے پئن؟ تساں کیا سمجھدے ہو، کیا اے ݙو بور ہی کافی، ہمیشہ واسطے سب کافی رہ ویسن؟ ݙیکھو سئیں، آبادی تاں ایکسپینڈ تھیندی پئی ہے۔ کل تہاݙے سامݨے ہئی، سمندری والا محلہ کہیں حد تک ہئی، او آبادی بہت ساری وسیع تھی کے نال بیری والے تک پھیل ڳئی ہے۔ لمے محلے دی آبادی ݙیہدے ہو تاں نویں آبادی کافی ساری ایکسپینڈ تھئی ہے۔ لامحالہ آبادی ودھݨ نال ضرورتاں ودھدن۔ اے وی الحمدللہ کہ ساݙے ݙو واٹر سپلائیاں سکسیسفلی چلدیاں پئن۔ ہک اپݨی کوشش نال وی بہتر طریقے نال چلدیاں پئن۔ لیکن لامحالہ ضرورت بݨدی ہے کہ کوئی نویاں واٹر سپلائیاں اگر اپروو کیتیاں ونڄن تاں جیڑھی پاݨی دی کمی، بہت سارے لوک اپݨے ذاتی نلکے لوا کے بہت وݙی ہک انویسٹمنٹ کر کے نے۔ او نلکا صرف او انویسٹمنٹ نہیں بلکہ فار ایور انویسٹمنٹ ہے کہ اوندے اتے تہاݙی بلنگ، اوندے اتے تہاݙے اوندی مینٹیننس، بہت سارے اخراجات پوندن ہک سبمرسیبل جیڑھا ہک گھر دی ضرورت پوری کریندے۔ تاں انتہائی ضروری ہے، میں سمجھداں کہ ہک بور کم از کم محلہ سمندری والا جیکوں اساں ابھا محلہ، ابھا پوادھی محلہ آکھوں، اوں ایریا واسطے، تاکہ ڈسٹریبیوشن بہتر تھی ویسی، لائنز اتنے لمبے، جیڑھا اتنے لمبے لائنیں کنے، لائنیں دے مسائل ہن، او وی حل تھی ویسن۔ ایویں ہی پیرالل لمی سائیڈ اور پوادھی سائیڈ جیڑھی تھی ویندی ہے، جیڑھی آبادی نویں ایکسپینڈ تھئی ہے، اوندے واسطے وی ہک بور اگر اپروو تھی ویندے تاں لامحالہ پاݨی دی ضرورت ٻہوں حد تک پوری تھی ویسی۔ تہاݙے سامݨے ہے کہ اوں محلے دے وچ وی بے پناہ ذاتی طور دے اتے چھوٹے چھوٹے بور کرائے ڳئے ہن پاݨی دی ضرورت پوری کرݨ واسطے۔ ورنہ بہت مشکل ہے کہ ذاتی طور تے کوئی پروجیکٹ پاݨی دی ضرورت پوری کرݨ واسطے لا کے اوکوں مینٹین رکھا اور اوکوں چالو رکھا۔ اچھا جمعہ خاں، اے جیڑھا ٹف ٹائل دا کم تھیندا پئے، اتھاں جیڑھا مٹیریل استعمال کیتا ویندا پئے، تساں وی ݙٹھے، تے تساں اوندے کنے مطمئن ہو کہ او کم صحیح تھیندا پئے اور مٹیریل we ٹھیک ہے؟ بھائی جان، ݙیکھو، جیندی زیر نگرانی کم تھیندا پئے، لامحالہ انہاں دی نظر ہوسی مٹیریل دے اتے۔ میں چونکہ مٹیریل دے متعلق نہیں معلومات رکھدا، میں کوئی انجینئرنگ سیکشن دا بندہ کائنی، لیکن ہک کامنلی میں ݙیہداں کہ مٹیریل ٹھیک ہے لڳدا پئے، لیکن تھوڑا جیہاں ہک ہے کہ مسئلہ ویندا پئے۔ او اے کہ جیڑھے نالیاں بݨائیاں ویندیاں پئن، او پراݨے نالیں دے اتے، مطلب ہے کہ او ولا والز کوں کھڑا کر کے تے اندر گولا پا ݙتا ویندا پئے۔ تاں میں سمجھداں کہ انہاں نالیاں کوں یا تاں پراپر صفائی کیتی ونڄے کہ مٹی انہاں دے درمیان نہ رہ ونڄے۔ انہاں کوں بہتر طریقے نال سلیں کوں کمپیکٹ کر کے لایا ونڄے تاکہ نالیاں تہاݙیاں دیر پا رہ ونڄن۔ اگر انہاں کوں ایویں ہیسٹنگلی جلدی چ لایا ویسی، تاں لامحالہ او نالی ول فیل تھی ویسی، ول ڳلیاں دی اوہا صورتحال ہوسی۔ تھوڑا جیہاں ایں پاسے ضرور فوکس کیتا ونڄے کہ اگر اوندے اتے ہی لڳݨے، اے نہیں پتہ منصوبے دی چونکہ اپروول ویلے چیزاں شامل ہوندین اوندے ڈیزائن دے وچ، اوندے بجٹ دے وچ کہ کیویں کیویں لائی ویسی، نالی کیویں بݨائی ویسی، کیا پراݨی نالی دے اتے نالی کوں ریپیئر کیتا ویسی یا نویں نالی بݨائی ویسی۔ تاں اگر پراݨی نالی دے اتے نالی ریپیئرنگ ہے تاں اوکوں تھوڑا جیہاں نظر رکھݨی چاہیدی ہے۔ ویسے ڳلی محلے والے کوں وی نظر رکھݨی چاہیدی ہے۔ تے ساݙے او برادران جنہاں دے زیر نگرانی منصوبہ تھیندا پئے، انہاں ضرور انہاں دی نظر ہوسی وی سہی، میں نہیں سمجھدا کہ نہ ہوسی۔ تاں مزید وی ایکوں فوکس کر کے ݙیکھݨا چاہیدا کہ کیا کتھے نالی دی صفائی ستھرائی یا اوندے وچ کر کے پراپر طریقے نال لایا ونڄے تاکہ منصوبہ بہتر طریقے نال، چونکہ کݙاہیں ملدے ہن منصوبے، عامر خان، دیہاتیں دے وچ روز منصوبے نہیں آندے۔ تاں اوندے تے ضرور فوکس کیتا ونڄے کہ اوکوں بہتر طریقے نال لوایا ونڄے، تاکہ او اے نہ ہووے کہ چار دیوار دے بعد اے نالیاں آلا منصوبہ ول فیل تھی ونڄے۔ تاں ول ظاہر ہے ہک لمبے ٹائم دے بعد کوئی منصوبے آندے نے، اپروو تھیندے۔ جمعہ خان، اینڈ they اتے ہک سوال ہے کہ تساں پیپلز پارٹی دے ٻہوں پراݨے ورکر ہیوے، تاں حکومت دی کوشش ہے کہ جلد از جلد بی ڈی الیکشن، بلدیاتی انتخابات کرائے ونڄن، تاں مختلف امیدوار وی سامݨے آندے پئن، جیڑھا موجودہ سیٹ اپ وچ ہے، سیٹ اپ ہے جیڑھا، تاں کیا تساں اپݨی جماعت دے حوالے نال کوئی امیدوار ݙیہدے پئے ہو نیکسٹ بی ڈی الیکشن دے وچ؟ سر، بنیادی ڳالھ تاں اے ہے کہ میں جہاں تک سمجھداں، میں بی ڈی الیکشن نہیں ݙیہدا ٻیٹھا فوری طور دے اتے۔ اوندی بنیادی وجہ ہے کہ اساݙے کولوں آزاد ضروری ہے بی ڈی سسٹم، چونکہ گراس روٹ لیول they اتے اختیارات، بیسک فوکس بلدیاتی نظام دا ایہو کجھ ہوندے کہ گراس روٹ لیول تک۔ فوری طور تے مراد کیا کہ مطلب نیکسٹ ایئر یا بالکل ہی کائنی ویندے پئے؟ سر، میں کم از کم جہاں تک اساں اتنا زیادہ شاید وسعت نظری نہ رکھدے ہوں کہ ریاستی معاملات، اوندے اکنامک معاملات یا انٹرنیشنل اکنامک معاملات یا جو افیئرس کھڑن تھئے، تاں کم از کم میں ہک لمبے ٹائم واسطے بی ڈی الیکشن نہ ݙیہدا پیا۔ تے نال اے ہے کہ بی ڈی الیکشن ہووݨ دا ہک لنک ݙوجھا وی ہے کہ جیڑھا تساں بی ڈی سسٹم چینج کر گھنݨ آندے پئے ہو، اوکوں وی فیزیبل کرݨ واسطے ہک ٹائم لڳسی، اوکوں تساں فوری طور تے فیزیبل نہ تھی سڳسی۔ میں جہاں تک سمجھداں، کیونکہ فیزیبلٹی جیلے کمپلیٹ آن تھیسی، اوندا ڈیزائن، اوندی اپروول، will be D election دا سوال آسی، اوندے بعد ہی بی ڈی الیکشن ممکن تھی سڳسی، ورنہ موجودہ صورتحال دے وچ میں نہیں سمجھدا کہ بی ڈی الیکشن پاسیبل تھی سڳسی۔ نمائندگان دا اوندے بعد دا سوال آندے سی کہ کتھائیں کوئی نتیجہ خیز ڳالھ آوے، بی ڈی سسٹم باقاعدہ اپروو تھی کے سالڈلی آسی، ول کینڈیڈیچر دا سوال ہو ویندے کہ نظام دے وچ کون کون لوک آندن، کیا صورتحال رہندی ہے۔ اچھا سئیں، آخر دے اتے اپݨی یونین وستی بزدار دے نوجوانیں دے ناں کوئی ہک چھوٹا جیہاں پیغام۔ سئیں، میں نوجوان شاید میݙے کولوں زیادہ پڑھے لکھے، زیادہ سمجھدار نوجوان ہن الحمدللہ ایں وستی دے سئیں۔ تاں میݙے چھوٹے جیہے پیغام دے وچ صرف اے کہ اپݨی سیاسی وابستگیاں کوں مکمل اپݨے سوجھ بوجھ دے نال جوڑن، ضرور سیاسی وابستگی رکھن، کیونکہ غیر سیاسی ہووݨ نوجواناں دا، میں سمجھداں اوں سوسائٹی واسطے آزاد نقصان دہ ہوندے۔ پولیٹیکلی جڑیا ہویا ہووݨ انتہائی ضروری ہوندے۔ تاں اپݨی سمجھ بوجھ دے مطابق سیاسی جڑت ضرور رکھن، چاہے او کہیں جماعت نال ہووے، کہیں پرسنالٹی نال ہووے، کہیں نظریے نال وی ہووے۔ دوستو، اڄ ساݙے نال موجود ہن ڈاکٹر جمعہ خان۔ اساں انہاں دے ٻہوں مشکور ہیں، انہیں اپݨا قیمتی ٹائم کڈھے اور انشاءاللہ اپݨا وسیب چینل تے ہک نواں پروگرام گھن کنے جلد تہاݙی خدمت وچ حاضر تھیسوں۔ اپݨے میزبان عمران بلوچ تے عامر یاسین کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔